شعر واجہ، اولی شعر دادشاہ ءِ ناکو لال بخش ءَ بستہ، یہ کوہلاپ مردمیں و ہما شعریں کہ دادشاہ ءَ لالک رندا دات، دنبالی کو، رو مشکتا لالکی کشت و شعر لال بخش ءَ بست۔ گڑا لال بخش ءَ دادشاہ ءَ یک گرکی تپنگے لال بخش انعام داتا۔ گوشتی، بیائے منی بیلا ہم تپاکیں دانشوراں، قصہ کاروں من پر ہما سرچوٹیں یلاں۔ عاقلیں مرداں شما دمانے دلگوش کنے، دادشاہ ءِ دولت ءِ گپاں گوش کنے، میر بلوچانی قصواں شر دلگوش کنے۔ دنیا پہلی ءُ نی دلارا مرگ ءِ حیال، نیلگ ءِ شہرا رستگ ءَ دادشاہ بن کمال، مگر و گٹاں پاد کو چندے بو نہال، دستکشیں امب و گرد بنیں مزاپی پہ کتال۔ نیش ہمدا شاعر گوشان کنت رو و رندا ما انشاءاللہ اگر لازم بی، نوارا ہم استاد لال بخش اگاں کہ وفات بیتہ، آئی چوکان گورا ہست، من پہ شمائی شنگ و تالان کنوں، بلے آ روستا انٹرنیٹ نیے۔ من گوشتہ کہ راہ بدیاں، من وقتی کہ نوار گپت و دیگہ دیوانا شنگی کنوں۔ منتوار واجہ، چہ شما درستیں عزیزان منتوار، چہ مولا چراغ ہاں تشکر قدردانی کنوں۔ دومی شعر ہاں دادشاہ ءِ لال بخش ءَ بستہ کہ ہماہی کہ دادشاہ جنگ ءَ کہ گوں مہیمان ءَ، سردار مہیمان ءَ لاشاری ءَ کہ شعر ایدا شروع بی، شک نیست جلیل کاراں، رب قدرت و درباراں، رست سیاہ جگر گلزاراں، براں بے پروگیں کاراں۔ آگہ دادشاہ 14 سال، باز برتگہ بند و مال، ہچ پیما نبیتگ سرحال۔ یہ دومی شعرے۔ رندا گڑا یہ دگہ واجہ کاراں دادشاہ شعر بستگ و دادشاہ کشگ بیتہ۔ رندکان نی ہمشی یہ دگہ شعراں اروش کتہ، دادشاہ شعر بستہ، واجہ مولا روان بود صاحبہ بستہ و دگہ آ گوادری شعر بستہ۔ دگہ بازیں مردماں و ہدیک و شعر و باز، بلے سبکہ دادشاہ اولی شاعر، بنگیج کنوک، لال بخش بیتا۔ منتوار، تشکر کنوں چہ واجہ مولا چراغ، واجہ مولا چراغ تئی جائزہ مئے گورا ہست انشاءاللہ۔